الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. عبد الله بن مسعود صحابي قال لي طمنات وعبد الله بن مسعود وأول من جهر بالقرآن بعد رسول الله صلى الله عليه وسلم. وقفت يقري قرآن كرولية دتك مقشية marka laga soo tago rasuulka sallallahu calayhi wasallam. Nabigu wuxuu yiri: man sarrahu an yaqra alqur'ana ratban kama nazal, qofka ay farx gelinayso inuu qur'aanka u akhriyo isagoo fresh ah hadda soo degay. falyaqra'ahu cala qiraa'ati ibni ummi cabad, ha ku akhriyo qirada uu ku akhrinayo ibn mascuud magaciisa inuu ahaa noo iman doonta. Markiiba waxaa kuu soo baxaya ciwaankan ama halku dhigan hoos yimid magaciisa, in marka ibn mascuud la sheego qur'aan lasoo xusuusto inuu ka mid ahaa min aqra'i asxaabati alqur'aan, dadka ugu qura'san asxaabada ku jira inuu ahaa. heerka uu sida ku gaaray iyo cilmigiisa iyo fiqigiisa iyo halka uu ka taagnaa bayna asaxbi alkiraam iyo nebiga agtiisa wuxuu ka ahaa waa darsi aan maanta u bixi doonno. kaana yowmaidin ghulaama yaafica lam yujaawiz alxulm alxulum, wuxuu ahaa waqtigaa ibn mascuud wiil yar oo weli aan qaangaarkii ahnaqaadkii aanan dhaafin. wa kaana yasrax fii shicaabi makkata baciidan can innaas, isagoo ilmo yara waqtiga ah xaaladda ku jiro oo iska dhex foofsan maka iyo waddooyinkeeda iyo carjawyada buuraha maka oo dadka aad iyo aad ugaga fog. ومعه غلام ومعه غنم يرعاها لسيد من سادات قريش, إذن مر كان قوسار ويهي أو إلى لنيو أري ومسكلة يهي من كمدة دقيدة يؤضياش قريش. هو عقبة بن أبي معيط مجعيس وسيدة يهي أي حالة بيئوه الرئيسي أي أم مسعود صوم مرتي أهي. waqtigan markii waxay uu soo degayo islaamkan uu xaaladda uu marayo, ibn mascuudna uu nebiga ula kulmi doono wiil yar oo markaa qaangaarnimo madax ungeliyey ah, shaqada uu qabtana ay tahay inuu qowsaar uu yahay oo xayn ariya ama tiro ariya meel un markaa uu daaqsinka u foofiyo, isna meel aan ahayn buuraha dhexdooda iyo cardowyada buuraha maka meel aan ahayn oo la saandhigana aanu aqoonin noloshiisu ay ku kooban tahay buuraha dhexdooda iyo ariga inuu foofiyo, shaqaalana uu yahay ninka lagu magacaabo Cuqba ibn Abi Mu'ayyid, ay xaaladu ahayd marka uu la kowsan doono nebiga sallallahu calayhi wasallam amaba uu بداية طريقه إلى الإسلام إسلام كان معان كيسين ودميانا قرطة إبن لابان سيته. كان الناس ينادونه ابن أم عبد, ذاتك وحيو يريد المقعاس. أما اسمه فهو عبد الله وأما اسم أبيه فمسعود, مقعيس وعبد الله مقع أبيهنا ومسعود, لكن مقع اللي هو يريد روحه أها أم عبد إن كيدي أمول كيد الشيء. كان الغلام يسمع بأخبار النبي صلى الله عليه وسلم الذي ظهر في قومه فلا يأبه لها لصغر سنه من جهة ولبعده عن المجتمع المكي من جهة أخرى. ويل كان ير ابن مسعود وحد لقيه سكسو دعي جري ومقل جري نبقى أخبار تيسا ومركع يسو كسو مقضي الرنكيسو كسو شعب بحي حقا إيو dadka u dhex degan reer maka ah, laakiin uma aabayeeli jirin.
waa mid oo dhan marka laga istaago da'diisu aad bay u yarayd. Waqti uu xambaari karo ama uu ku howlanaan karo maaha mishanadan sidan u culus. Waa midda labaad oo dhan kale marka laga istaagana mutamici makana uu ka fogaa. Marka laba arrimood da'dana umayan saamaxaynin, halka uu deganaa deegaan ahaanna waa uu ka fogaa reer Maka. Marka ilmo yar oo ariga iska foofsada oo da'diisuna aanay u saamaxayn howlo waaweyn inuu galo ama uu ka fakaro diin iyo shuquladaas oo kale, dadkana kuma dhex jireen muxuu marka warka haya. Marka faqad da'aba calaa an yakhruja bighanami cuqbata mundu albukuri thuma laa yacuudu biha ilaa idaa aqbala alleyl. Xaadiisu waxay ahayd inuu ariga uu foofiyo uu la baxo waqti hore, aroor hore inuu dhaqaajiyo oo ariga uu foofiyo, kadibna aanu dib ugu soo laabanin gurigii ilaa marka gabalka uu dhaco habeenkii uu mugdiyoobo. Marka shaqadiisu intaas ahayd in laba shifti ka shaqeeyo ahaa, ari foofiyo oo raaca, qow saara shaqo kale aan qaban, nin yar oo da'diisu yartahana ay tahay. وفي ذات يوم أبصر الغلام المكي عبد الله بن مسعود كهلين عليهما الوقار يتجهان نحوه من بعيد. مالي ما محكمة مكة. ويلك كان ريال مكة عبد الله بن مسعود لغو مقعابه أيا وحا أركي لباني نو قرمدوه لباني وينو إمان ضانا أو حسلوني إدقانو نو أي كم بقته iyagoo abbaaray oo kusii socda xaggaas, yani yatajihana naxwa oo agtiisa kusii socda isaga soo abbaaray isaga, meel fog buu marka ka qaawiso ka arkay. Meel fog buu wuxuu ka arkay laba nin oo iyagu garmadow ah oo uu ka muuqdo waqaar oo isaga kusoo socda. Waqad akhada aljuhdu minhuma kulla ma akhad, laba nin aad iyo aad u daalan oo runtii farna aan dhaqaajin karin wey. Marka luqada carabiga marka la yiraahdo akhadahu الجهد أو الجهد نوالدها منه كل ما أخذ معنى من دقائق كرمة معناها أد أدالا لما أضيع لما نضل يرى أما أما كهليني وأد يد أدالا أي أركو كسو الصعود. واشتد عليهم الظمأ حتى جفت منهم الشفاه والحلوق. إذا مر كان هراد بضن وكم بغض أد يد هرادي إلا هار بشموها إقلالين إلهم قولي لونتون إقلالش yani macna qofka markuu haraadku ka bato markii waxa laga dareemaya bishimihiisa iyo furuhiisa oo qalalaya, waxa kale laga dareemaya haddana qofkii codkiisana waa laga dareemaya xabeeb baa soo gelaysa. Laba nin oo sidaas marka isu soo dhankiisii soo socday. falamma waqafa calayhi sallama calayhi sallama, markii ay ku yimaadeen bay salaameen. waqaala, markaas yidhaahdeen yaa gulaam, wiilow, اجلب لنا من هذه الشياه ما نطفئ به ظمأنا ونبل عروقنا. ويلي هو ما أردتي أريغان أدماشا كوهي سيد وحان نوغا كانتا وحان نهراتك سجد الجنو وآنو كو قبو سنة النسيب. مركا هراتك وحان لغا عبرية لغة أدبية إنو يهي كر يعني لنقف أدب وقبانية مركا إطفاء بقبهين إلا الدمية سيد دبك اللي بدمية. marka haraadka aanu iska damine oo macnaheedu waa haraadka aanu isaga bi'inow meesha ka dhigay. wanabullu curuuqana wa curuuq aljasad, jirku wuxuu leeyahay xididda mara ayuu leeyahay. xididda marka waa in la qoyo. ibtallat alcuruuq watan, adkaartu kusoo aroorto qofku markuu afuro, aanu marka xididdadan aan ku qoysanay nasi. faqaala alghulam laa afcal, maya idima siinay. falghanamu laysat li wa ana calayha mu'taman, xoolahan anigu malihi waana laygu amaanay, se idin siiya marka caanana sii maxay. falam yunkir arrajulaani qawlaha wabadaa calaa wajhihima arida canhu, labadii nin marka mayan inkirin hadalkiisi oo noocan maa waxba kumayan diidan oo mayan dhihin oo maxaad ka wadaa oo yani intay kuma adkayn. markiiba labada wejina waxaa ka muuqday, wejiyadoodana waxaa ka muuqday inay baraadi ka yihiin jawaabta inuu bixiyo, inuu ilma yar oo wax lagu aaminay oo qowsaara xoolo aanu lahayn foofis wala soo dhaqaaqay caanahoodii inta la weydiisay inuu dadka ku canseero uu yiraahdo anigu xoolahan malihi, haddii loo baahnay waa in laga soo idin qaatay sayidkiidii ciddii iska lahay. runtii arrinka aad bay u farax geliyday. markaa labadaa nin uma qaala lahu axaduhuma, labadooda mid ka mid a hadlo wuxuu ku yidhi dullanii calaa shaatin lam yanzu calayha faxlun, waxaad itusisaa ri aan weli la rimin. فأشار الغلام إلى شاة صغيرة قريبة منه. ركاسو رئيرو
ميل يعني أن ساوي يفرين بوتي المامة. فتقدم الرجل، فتقدم منها الرجل واعتقلها من كي هرب دقائق المركب مركب سوقبت وصاد برد بهش إيه ظلم، وجعل يمسح ضرعها بيده مركب عن ذي ذي بالهبي من وقعنت ساقو صلاحي، وهو يذكر عليها اسم الله يسوى ما إله شيء بسم الله ساقو هاي. فنظر إليه الغلام في دهشة ويلكي مركب يسوى سي أما كاغا وإيجايا وإنه للراعية، وقال في نفسي اسلام كان اسله ويسوي ديني، ومتى كانت الشياه الصغيرة التي لم تنزع عليها الفحول تدر لبنا او قال سجار ما يدعي من ري يضوى واللي فحلي ان ودبولن انو عانى اقيم المصورة قلبا، لكن ضرع الشاة ما لبث ان انتفخ، لكن مركيبة عن الذي نافكي ارق اها انا ريدي مركي واحد بالله انه صواب بره ومركا وسوق اللودو، وطفق اللبن ينبثق منه ثرا غزيرا مركز عانون صار مركز وصب القضية مركز مركي مركي عند هذا ساء صلاحي مركي بالنيف كو سو قد لدي عانيه به مركي به ساء صو ضروري ولله الحمد مركز ثرا غزيرا محلقة وضع عانى آدي يدو ترى برنبا مركي بك صوبح لما مانا آيان هاين ري يدو هير كابا قارتين ما. فأخذ الرجل الآخر حجرا مجوفا من الأرض كي كلانه إلا لبنه وي كلانه في سوقه تنجح لحظة ساء يعني سيدة بقولي أصلا ما يسمى لحد كجدا ولحد كقضم بصوقات مجوفا من الأرض من الأرض بحكسو قادة نوركي بقح ومجوفا ولحد كقضم سيدة والك أصلا ما يسمى وملأه باللبن مركز عانك البوحي وشرب منه هو صاحبه مركز اللبن وذبا يسجي يساحبك يعانيه دمان، ثم سقياني معهما وحكروك عقد رمبو ليه أنه هاي وحبي إغسيين وإي ورابيا وأنا لا أكاد أصدق ما أرى أنا رنتي وحن أقبلي كرا أنا يعني أنا رومينكني يعني وح معقولة ما في المال إسكتاجن أو إلى الآن فحلي أم دبولي مرك إن طلع صاقته عنه يساو سوق لدان وعنها أن ترى بدن صار الله قال لي ساي وعقلي يجيلي كرما. فلما ارتويا أما فلما ارتوينا مركان عكناني وعنه إنتام ودنون كد أرقني قال الرجل المبارك لضرع الشاه نيكي بركاي سنابو ليه وحقو كويري لضرع الشاه عن نافك عن دبي سولها اللي يمرك انقبض اشتاك حكو، فما زال ينقبض حتى عاد إلى ما كان عليه وحو إسساء الرياوة أم عن دبي إسساء الرسو هل كي هري مرك كلها باتي عانيه ويستاجي. عند ذلك قلت للرجل المبارك مركا سامحا كويري نيكي بركاي سنا إلا المركة كان ميقا إن النبي بيهي عند الله سعطي إن أبو بكر أي تهيم بأوغا لوانين بولي مركة الرجل المبارك بكوهيا إلا الآن مركة عبد الله المسعود فعن كوي ربيل علمني من هذا القول الذي قلته على هذا التري البر. فقال لي إنك غلام معلم والغبر يا مشكلة مال. كانت هذه بداية قصة عبد الله المسعود مع الإسلام. هل كاب هي مركي أقول الرئيسي أو يكبر الله بتي عبد الله المسعود شيء كديسة ومركا ولك وسي مركي تاجنت إسلام كي يحل حيله. إن لم يكن الرجل مبارك إلا رسول الله صلوات الله عليه من كان بركيسا رسول كون بؤها، ولم يكن صاحبه إلا الصديق رضي الله عنه من كان السعدين هو بكر بؤها. فقد نفر في ذلك اليوم إلى شعب مكة وحايها قليل يقول مركا بحصد أه أوسو قحي يو فرحد أه بوحي سوء آذين بورها مكة لفرط ما أرهقتهما قريش يوضع يقو عنتهي لبت الدرن يأديد أي قريش يو جارسيين يولي شدة ما أنزلت بهما من بلاء يدبك الضلن أي مكة دول دجيين أي مكة أقو عنا معنى في الربعين وغير هذا هو بكر يعم النبي صلى الله عليه وسلم وحي أهايان بدي يو فرحد أوسو قحي وكسب بحصد أديدي قريش مال أي جباسي كديكتان أو ما ينقل كديكتان أو أي وهي أنا نهين بورها مركز صالح جلنا مركز مال إنك هل كاسو كو قادي لبعض إن إنتي سواء بارد أي مادين ويدي ستين وحولها أصول لسنا وكوج عن سيره أو ديرو ورأم ولا يو أمان لسه ما نبي حين كرو كديم مركز النبي صلى الله عليه وسلم ناف كم إذا أرجع مركو عند هذا وكسر حساء أصول قل ده النافي كديم الله ماله إلا عني إنتي كذا من عقنا ذين تا مركز ليه
wuxuu leeyahay markaasaan ogaaday inuu cidda ama qofka barakaysan inuu nebiga ahaa, waxaan kaloo ogaaday cidda la socotana inay ahay yahay Abu Bakr inuu ahaa qofka la socda. Wakaana axabba wakama axabba alghulaamu alrasuul alkariim wasaaxiba watacallaqa bihima faqad ucjiba alrasuul wasaaxibu bilghulaami waakbara amaanata waxasma. Sida wiilkanba uu nebiga rasuulka maxamed sal alla alay wasalam iyo Abu Bakarba u jeclaado qalbigooda, qalbigiisu ugu dhegay oo isaga soo laadlaadiyey, sidaas si la mid ah buu nebiga sal alla alay wasalam aad iyo aad ula dhacay. Nebiga Abu Bakar way la dhaceen wiilka kan, iyo amaanadiisana runtii aad bay ula weynaatay, iyo xasmahu iyo go'aan qaadashadiisa, go'aanka uu qaatay inuu yidhaahdo may hawshan ama xoolahan xadin kama siinay, maxaa dhacay waa lagu amaanaysa. Watawassama fihi alkhayra, khayrna waa ifiraasoodeen, khayrna waa ugaga muuqday. Yani tawassumka waa firaasada, firaasadana waa qofka markaad indhaha la raacdid waxa kaaga muuqan kara, yani waad fahmi kartaa qofka firaasa min khilaal firaasa inuu yahay qof geesiya, inuu yahay qof fulaya, inuu yahay mid qof deeqsi, inuu yahay nin dabcaal oo gacan adag, inuu yahay nin khiyaamo badan, ama firaasadu ha noqoto xaaladda taagan qofka inaad ogaato, ama ha noqoto waxa iman doona mustaqbalka. Nebigana wuxuu xadiis uu ku yiri ina firaasatu lmu'mina laa tukhti, ilaahay markuu leeyahay ina fii dalika la aayaatin lilmutawassimiin, waxaa lagu fasiray ina fii dalika la aayaatin lilmutafarrisiin, firaasa lagu magacaabo. Firaasadan haddaan in yar aan tilmaamo, waxaa la tilmaamaa Imaam Shaafici oo safar ah ayaa waxay usoo martiyeen isagii gurub la socda, nin bay kusoo degeen. Ninka markuu arkay buu si ba'an usoo dhaweeyo, runtii kabadbadin ah uu ordo xoola neef meesha yaal u loogayo, wax kasta u keeno diif buu wax kasta u diyaariyey si wacan runtii oo tarxiib leh oo martisoor aan horey loo arkin buu runtii martisooray. Kadib buu Imaam Shaafici wuxuu ku yiri dadkii la socday, wuxuu ku yiri ninka waa nin bakhiila. Markaasay la yaabeen, Imaam Shaafici wuxuu yidhaahdeen waa ninka kan oo xoolaha neefka ugu jira intuu noo loogay sida noo martisooray na marxabaysiiyey oo meel oo dhiga la yahay xagga ay xagga nala aaday yaa ku sheegtay inuu nin yahay nin bakhiila. Marka way la yaabeen, dabcan habeenkii baa la baryey. Subax markay is yidhaahdeen halka sii socda oo ka dhaqaaqa, wuxuu yidhi akhyaarta xisaabta isku soo dardar wiyo keen xoolihii. Marka arrinka waxay dhahaan maxay ka mid tahay firaasat alimaam shaafici. Imaam shaafici wuu firaasooday ninku arkay, yani waad aqrin kartaa. Marka firaasadu waxna wax ilaahay subxaanahu watacaala qofka u dhaliyo oo isagu helo nooc muktasaban wuu jira. Ibnu jawz wuu dadaalay, wuxuu sameeyey 40 waji buu kitaab ku sawiray. 40 waji waa wejiyada bini aadamka oo dhan, nooc kasta kaaga kayga kiisa kulli way ku jiraan. Weji walba wuxuu kaaga sheegay calaamad, wejiga haddaasaa ku aragtid waa sidan, wejiga haddaasaa ku aragtid. Marka yani bimacnaa runta qofka badanaa salaaxa uu ka muuqdo ama khayrka ana dadku umagan badan qofku waa aqrin karaa. Bimacnaa walidaalika lasu bilkhibi walkhibi yakhdacuni, marka Cumar bin Khataab uu leeyahy anuu ma ihi nin nacasa, mihi nin nacasana, anuu marka imacaga wareejin karo oo qof moos ima dhigi karo. Markuu leeyahay macnahaasu marka tilmaamaya qofki inuu aqrin karo. Haddaba nebiga sal alla alay wasalam firaasada bimacnaa ninkan Ibn Mas'uud ee wiilkan yar wuxuu noqon doono markii bay u muuqatay. لم يمض غير قليل لم يمض غير قليل حتى أسلم عبد الله بن مسعود وعرض نفسه على رسول الله صلى الله عليه وسلم ليخدمه مدوى كما ينسو ريجين قلت بن مسعود والنبي صلى الله عليه وسلم انتو ايمد وإسلام كد من أسوبا لقوا يا رسول الله ديار وحانوها إن أكون خدمة. فوضع الرسول صلوات الله عليه في خدمته نبي قنا هو شي سي قدر صديقه خادم بك لكتئ وهلك أسود دقيو النبي صلى الله عليه وسلم. ومنذ ذلك اليوم laga bilaabo waqtiga oo Cabdullaahi Mas'uud intuu islaamay, nebigana uu ka dalbaday inuu khaadim iyo gacanyaro u noqdo, laga bilaabo waqtigaas intaqala alghulaamu almaxduud Cabdullaahi Mas'uud min ricaayati alghanami ilaa khidmati sayidi alkhalqi walumami, waxa uu ka soo guuray hawshii uu hayay maadaama nin nasiib badan ilaahay uu ka dhigay, hawshii qowsaarnimada ahayd inuu xoolo ilaaliyo ba wuxuu usoo gudbay heer inuu gaaro uu nebiga khaadim u noqdo. Waa shaqada ugu sarreysa qof bini aadam u qabto. Yani haddii maanta la yidhaahdo ha la sheego shaqada la dhihi kara high profile oo number 1 ah, oo maanta haddii la yidhaahdo applications ha loo soo dirso, codsi ha loo soo dirsado adduunka iyo dinta ilaahay rasuulkiisa jecel, musdaxim ay noqon lahayd waa nebiga in loo khidmeeyo, garabkiisa la istaago. Macalin khidmada nebiga
أجر كسر كو وجامعات صعد النبي صلى الله عليه وسلم ووحي صعد النبي صلى الله عليه وسلم يعني معنى وصلت كيني دونت عبد الله المسعود إنه صحابة وكان حموضه أو النقطة قف علامة إنه النقطة وحيابها كيني دونه لزم عبد الله بن مسعود رسول الله صلوات الله عليه ملازمة الظل لصاحبه ابن مسعود نبي يقول لقطة لقطة أصهار سيدة هر كاغو قفك هر كيس آمو غير هارين مركز سعسو هر كاغو كلا ما سعود سيدة هر كيس وكلو النبي صلى الله عليه وسلم لقطة لقطة أصهار فكان يرافقه في حلمه وترحاله ويصاحبه داخل بيته وخارجه نبي أي لجري جري مركز النبي نجيها مركز سفر أو قلو مركو يقول يوسف كل جر يمركو كم قيمة النبي يقول مركو صلى الله عليه وسلم ما لنا مفارقة إذ كان يوقظه إذا نام النبي يقول مركو هردني إساقا توسنجر ويستره إذا اغتسل النبي يقول مركو ميران إساقا أستر جر إلى الحمامات التواليات سوقها بيس المجرين ما الدورة إن الله أبحث عن بعض قعوا قبل جر النبي صلى الله عليه وسلم ويلبسه عليه إذا أراد الخروج النبي صلى الله عليه وسلم إساقا أحر جر كبهيسة مركو النبي الربعين وبحانا كبهو ديارين جر أحر جر ويخلعهما من قدميه اذا هم بالدخول نبي مركو الربيع انه يقول سوق قالنا كبو كب حين جري ابن مسعود ويحمل له عصاه وسواكه وش عضيا وسيد جري ويلج الجحرة بين يديه اذا اوى الى الجحرته نبي صلى الله عليه وسلم مركو قد وقلين وكهر مر جري وانت صو مسك جري وانت صو بحل كجري وانت صو عيان نبي قليل كجري عبد القلع كجري وانه يسيب بالحق كذب النبي صلى الله عليه وسلم كان به جري مركا هولها وقبل جري هولها وحي أحيان رنتي متعددة الوظائف فول يعني هول مرتي بلا وعاد عدو تربضا بقبل جري وأنا هول رنتي الوجار رضا الله وشفاعة النبي صلى الله عليه وسلم بل إن الرسول عليه الصلاة والسلام النبي صلى الله عليه وسلم حاب عليه أذن له بالدخول عليه متى شاء من الوقت يدن عيسو جري كرتا والوقوف على سره من غير تحرج ولا تأثم النبي وحيابها أجارك برايفت كيس سرتيس إنه أجان كره يذا وح عريرية ودم بمشى أنه كسو جارين حتى دعي بصاحب سر رسول الله صلى الله عليه وسلم إلى لو يري نبي سكرتير كيس نبي كيس سرتيس أجا برايفت كان نبي نيك لسعود إلى مكان اللي هذا منك كان ورسولك صلى الله عليه وسلم سكرتير كيسي ونيك لأن سكرتيرك يسوي حبلا جاها فيلال كمال وحكوا جلو ملفات كينو أجاده لكن نينك كم والله صعدا أسرار النبي صلى الله عليه وسلم مرك عبد الله بن مسعود ودري من كرتان نين نقاله وأها أن سهل نين ربي عبد الله بن مسعود في بيت رسول الله صلى الله عليه وسلم عبد الله بن مسعود وحاله تربيه ولوس أبابي قري النبي فاهتدى بهديه وهو هدي كلك تهدي النبي صلى الله عليه وسلم أو كلك وتخلق بشمائله نبي أخلاق لي سوى ناكسنة أخلاق بكلك وتابعه في كل خصلة من خصاله حال أفضل نغش النبي كمل سيته ورع النبي مركو سعانة لوكتو هر مريا مركو فريسان يسوء فريستا مركو حعونة قعنتا وحكو عنا مركو كبيه سقشان يسوء قشتا انت سوء نمبا خصلة النبي وكوزي في سنة قرع حتى قيل عنه إلا ليري إنه أقرب الناس إلى رسول الله صلى الله عليه وسلم هديا وسمتا وأنك أقول رسولك صلى الله عليه وسلم مركيته سنة ولا تطبيقيه إيه هي أذى نبي صلى الله عليه وسلم يا أخلاق بس سجى أقوله بدل بدل كلمة دوت هدي صمتي مرنا صمتي هدي النقطة مرنا هدي صمتي النقطة مركي ولا صعدان دلالة الدونيشيس كلا دون بيا لنكرا لكن هدي بسيس سوى الله استعماله وتطبيق السنة نبي صلى الله عليه وسلم سنة ديسي صمتي كان وحى الله قال النبي أخلاق ديسي هي دقن كيسي هي دقن كيسي ninka ugu dhow saxaabada rasuulullaah sallallaahu alayhi wasallam waxay dhihi jireen qofkii uu Mas'uud arkay nabiga uu arkay markuu soconay kan nabiga sallallaahu alayhi wasallam waba nabiga inta taagan markuu cunay uu nabiga sallallaahu alayhi wasallam yaani suu tadbiiqin jira adu qiyaas ilma yar oo marka yaani qaangaar sada iska yaafica wali yar oo marka hana qaaday inuu nabiga sallallaahu alayhi wasallam lugta inuu ku xirto oo ma aragtay aanu ka harin oo guriga u fadhiyo oo safar raaca oo meel walba النبي أنسى وجهه ما دري مي كرتا جعل وكجر ولذلك قالوا حد جرا إسكالك هالسعودة لكن ما دام وح ارتباط يحير الآن وجر إنه إسكافه في سينها ولا جاب إسكاف ما سين لكن نينك كان جعل درتي بالنبي يكون مشغول سين النبي كان أرضي وأركي نينك كان إنه يهي نين سو بلا ما لين كابي وقال إن أنا نديس يقعد عنك يسيب اللود يبتون كسر بحري لكن حزم له هو
أنا كنا سي دار نن إساقو يار مركا قوسار نقضي أد أديك فربضان يما أركتي يوحى كم مقضى رغنمان ويكم مقتا. وتعلم من مسعود في مدرسة الرسول صلوات الله وسلامه عليه، أما صلوات الله عليه فكان من أقرأ صحابة القرآن. وهو حكم برتي النبي صلى الله عليه وسلم درس ديسي وهو أها صحابة لكن هو قرآن أقرأ سكبضان أقرأ مركي اللي معناه ما إنه أقرأ ما هو مسك أقرأ ما أقرأ وحال لقى وضع إنه الصغة أحكام تيسي يوحى الله وحي الله قرآن كسيسة أفريسية وأفقههم لمعانيه كان هو فهم بضن هو فهم بضن بضن بؤها هو فهم بضن معاني القرآن كمفسر نوعها وعلمهم بشرع الله شرع إله مكي تاجن تان نينك هو أقوان تبضن بؤها ما شاسو كجرا يعني ما أنت شهادات الدنيا ضدك شاكتا نوع دون طبعا نقطة أولا يسكت دوبو فم وضبا ديسيبلين اسكلان هكال ريبين انت ودم بوحا اسكو قاتل عبد الله المسعود محال النبي واكفر بياوي ولا ادل على ذلك من حكايه ذلك الرجل الذي اقبل على عمر بن الخطاب وهو واقف بعرفه فقال له ارنك ارنك موجين بدن ما لها مركان ودا دعنا ان انو كهضلنا حكايه دي قصه دي نيكي انت عمر بن الخطاب ويمد عمر بن الخطاب عرفتها جن بعدين ايمن فقال له مركز الحكيم جئت يا امير المؤمنين من الكوفه كوفان كاغا ايمن كوفان كايمدو وتركت بها رجلا يملي المصاحف عن ظهر قلب فحال كاكا يسو تجي من مصاحفتي دش بك قيب سن او دش كيرني يعني طبعا هالمصحف كني مجرم مصاحفته اد بضنايا مصاحفته اد بمركه بضنايا مركه وحي كوفه ما حكيت سو تجنن دش بك هي وحده دش كقيب او دش كاكرني فغضب عمر غضبا قل ما غضب مثله عمر قضى مالين كاس وهو درفي أو حناقي وعروضي عرآن ولي أن عرون وانتفخ مركز النبي عمر المخطط فرقة تورتي وآدي آد ما أردت انتفخ على الغوضة قفك مركو تنتفخ أوداجه قفك هالبولياشي سوء لنبا مركو برغي كاد يملأ بين شعبتي الرحل وحابد موداسو حناقي يعني إن ركة هرتيس هريدة هرئي قدال بإنو بوحنين بمعنى هالغوضة عرب بوح دافتي بو حناقي عمر الخطاب وقال الكريم من هو ويحك واكي كاس هلا قالي من كان ما انت كل دي ردي ان الشغو انا مصحف سا ان له ولا راعين انه مصاحفتي قدام دش او كهي او دك او يريني يو نكون كرا يعني مش لي عمر الخطاب مركيبه قر من ما صبح القران صار ما يستمر يعني معناها المتبادل الى ذهني يعني كما فكرين ني واحد عنده دش كهي قال مركو عبد الله بن مسعود مقع مركو مغلى فما زال ينطفئ ويصرع عنه حبل عمر مركو انه دقوه عرض يكسي فيت ميسو حتى عاد الى حاله الا سيس وكسو النقل مركز عمر الخطاب فقع دقي ثم قال الحر ويحك والله ما اعلم انه بقي احد من الناس احق بهذا الامر منه الى ما كنت ارتي من مودي او من اوجي انه جرى الروح كي حق نبضا قرانك كان يشأنه سي شرع عدم يامر مركز لو الدين كوضانه من قال له ما انت مجوز به وساحدثك عن ذلك حتى سكاك ورمى يبيه واستأنف عمر كلامه عمر نوح بالله به انه مكي او كشكايو عبد الله المسعود يقول كان رسول الله صلى الله عليه وسلم يسمر ذات ليله عند ابي بكر وحد بعد هبين هبين ذا كم به يقول ابو بكر وكل معركه سامي الليلي وكل دفريو او يعني سمرك وحلو مقعبه شكاده هبين كده la iska sheekaysto oo marka lagu soo jeedo iyadoo Abu Bakr iyo Rasuulka sallallahu alayhi wasallam ay habeen ay saam u leelayaan oo ay sheekaysanayaan way tafawadani fi amri almuslimin iyo ka hadlaya arrimaha muslimiinta ka hadlayaan yani dad islaamka u nool oo u fakaraya oo islaamka u damqanaya yahay la iska ma sida inaga aan u hurudno mil jufunina bay hurdi jiri laakiin quraan waxa loo soo jeeday li hada diin u kuntu ma'ahuma annahu la joogay ثم خرج رسول الله صلى الله عليه وسلم خرجنا معه رسول كما ركب صباح إنك نعرف عنه فإذا رجل قائم يصلي بالمسجد لم نتبينه مركا ساوحا كل نويد قف تاجا مسجدك أو تكني لكن أين شيك عدة وياه لم نتبينه إلا لم نعرف إلا هناك مغضى نظر كان ماشي مجر أو مركي بقف الله جران كرم هناك بان نوم مغضبي قف بن آدم وتاجا وتكني لكن أين شيك عدة وياه فوقف رسول الله صلى الله عليه وسلم يستمع له
نبي مركو بالله مركو نبيستي من كان تكني ثم التفت إلينا مركو صام وصام من صره أن يقرأ القرآن رطبا كما أنزل أو كما نزل فليقرأ على قراءة أمي أم ابن أم عبد قفكي أي فرح جلسه قرآنك إنه أقرئ سيد اللو سود جي يعني سو فريش قرآن هذا سود جي قف الرب إنه أقرئ وهو ما أنا جارين ها أقرئ قرادة وأقرنيه ابن مسعود وأقرنيه ما لين كان مكان النبي صلى الله عليه وسلم صحابة ده الكاسي كجيران ونبي وأبو بكر وعمر والله فدي هذين كلهم ولا فرسين هاي إسلام كان له فكرية إسلام كان له حلية إسلام كان له قرشين يا كذي مركي صار دقائقين وميل مبدي وهم نيكا سلاد وسديد جراب سلاد وتاعين صحابة صاصة هاي يجيل كيهرة مد أرك المسلمين تقول شري وقول شورين ومد وفكري بالسلاد وتاعين مد حاجة ورد الله فبيا مد انتو صيح در رأي من وقت هرا صوت توصو وفجر كي أنو كتين ساسو بس صاصة هاي بس تكون مشغولة معهم. المهم ثم جلس عبد الله بن مسعود يدعو حب الله مركي انه دعيست مركو صلاه دي كبح يقول مركي يقول دكين ولا صعدان بريو بالله انه سبحانه وتعالى بري فجعل الرسول عليه الصلاه والسلام يقول له رسول كان وحب بالله انه يري هذا سل تعطى ويدي سوى الله وسينيه سل تعطى ولي يا مكسامر دعتها الله منه انه النبي كان حقك وجدر هذا ادون انا اركين انا ادعمهم سائس اجر دينيس النبي قال هلك او كب شعرين يقول لي وح الله واحد ويدس عبد الله بن مسعود ولا حسين ثم اتبع عمر ويقول عمر روح ورك وضع الى شيكه يا ولد يرات الى مكر ربنا كشك من هو عبد الله بن مسعود وحر ضدك انه برا يمكن ضدك الي يبين ام صعب مصاحفته دم دش انت كقيب الدريرين دش كهي برا ضدك انه برا قسام مر كشك هذا نسيب وحيد فقلت في نفسي مركاسان حان سيري هذا عمر والله لا اغدون على عبد الله بن مسعود ولا ابشرنه بتأمين الرسول على دعائه والله ما هو كالله يعني كالله مسعود اللي وأنا أقول بشارين حال إنه النبي آمين لها نبي إنه حال آمينين يمركو الدعاء ده وبري تيبا أنا أقول بشارين لا بدل مسعود لا مصعود استوسس كما عد مركا مالها نبي كل صعود يكون مقلي يكون دقي سنة يكون دقرار يعني أنت بكون مجدت إلى هو مسكبر يعني ما المدين وتاعين لكن ما دام عمر الخطاب وجوب جوجها بيحسي وأنا أقول بشارين مركني كان ولا الكير حال إنه النبي آمين لها فغدوت عليه فبشرته مركزان كوك الله هاي يعني لقاه هر مريم بس نعم مركزان بشارة نبكو سيب فوجدت أبا بكر قد سبقني إليه فبشره أبو بكر بابا يجي هر مريم أبو بكر بابا هر تي أتجي أنا ما كل هاي بعيد كاجه هر اسمه كمال هانس لها هذا حفيز كفر الدانة وكلو كدي محمد وقاعد بيقول أبو بكر يجي هر مريم وال ولا والله ما سبقت أبا بكر إلى خير قط إلا سبقني إليه إلا ما كل رأته أبو بكر ولي خير كل ما ترتم إلا يجي هر مريم مركز تأوان سرابة خير كهر مر أبو بكر أنا مروانا مركابي لي تانو حكم التفضل يا أبو بكر يصير خير كلا أقول أقتم الجري بمركب مجنسة ولقد بلغ من عندي عبد الله بن مسعود بكتاب الله أنه كان يقول علمك عبد الله بن مسعود وقولها كتاب إلهي معنيه تفسير كيس قرابي مصاحب كيس وحوق جار هار وسجو وليه جرى والله الذي لا إله غيره إلهي من قل دارت الله كلا أن يجرني ما نزلت آية من كتاب الله مجرت آيات سودت كتابك إلهي كبير آية مدى يدون ثم نظر سوق هذا كل إلا بهدي جرت وأنا أعلم أن أجه أين نزلت هكي كسودت وأعلم أن أجه فيما نزل وحي كسودت ولو أعلم هدان أجه أنا ابن مسعود سكا كيني أن أحدا أعلم مني بكتاب الله تناله المطي هدان أجه أنو جرى قف أرضا جود كذا كن نرجو أو إيجا قال له إيجا أقام بذن كتاب كإلهي إذا مركا أنا أو مركا سفر وجاري كره وجديد كي وجاري كره هدو جرى لا تيتون وتجيه المطيء من الامتطاء دابة مركا الفوري اللي هم قاعدين فلان الامتطاء دابة وفولي دابة وجديد كديكتور مركا المطيء حلقة ولا مركا جديد وجاري كرا ما شاف كده ما ترانسبورتيشن وجاري ما وجاري كرا ما هدان أجاه إن أجر قف إجاله أما إجا أقام بدن كتاب إله إسلام مر كان سورة تجل أي تاي إن أن هل كيسة وحرش إن أن أتبعه أو كسب برتو والله ما تجي له بمعنى ما تجوي يعني معنى هل كنا أوش المركلة تلمام إن فان ما لكن قفك وش أجاه يعني معنى واحد دافع ملهم ليه
taasa lagu tartami jiray waqtigii hore. Runtii hada saxaabi jaliil noloshiisu waxay ka bilaabanaysaa kow amaanada, walidaalika waxaa jira dabaa'ic sajiye ah oo qofku ilaahayba uu ku dhalo, yani ilaahay subxaanahu wa tacaala baaba marka ku dhaliya aan ka wada oo ilaahay subxaanahu wa tacaala ku abuuro jalla wacala baaba siiya, oo ay tahay mathalan amaanada oo kale, runta oo la sheega oo kale, go'aan qaadashada, geesinimada, deeqsinimada. Waxaa jira waxyaaba ilaahayba bini aadamka uu ku abuuro. ilaahay marka wuxuu qadaray ibnu mascuud amaanadii kow iyo go'aan qaadashadii iyo hawsha loo dhiibay sideedii inuu u guto ay tahay inay tahay inuu marka ilaahay subxaanahu wa tacaala marka halkaa uu u siiyey saami u siiyey, taana waa middeedi. Tii waxay keentay marka in kow ay waddo u noqoto siduu markaa wax u baran lahaa. Haddana nebiga sallallahu calayhi wasallam oo la jeclaado ayaaba cilmi socda ah, intaan la gaarin cilmiga la barto. Maxaa yeelay waxa aad baranayso horta waa inaad jeclaata. Waxay dhahaan qofka raba inuu wax barto horta waa inuu jeclaado. Ma xisaab baa baranayso horta maadki jeclo, ma carabi baa rabtaa inaad barato horta carabiga jeclo, ma qur-aan baa horta jeclo, waxaadan jeclaan ma baran kartid. Nebiga buu jeclaaday, hadigiisuu jeclaaday. Ilaa keliya maaha ibn mascuud qofna cilmi buu bartaa, dhaqanna shaqo kuma leh. Laakiin waxaa la yidhi أقرب الناس إلى رسول الله صلى الله عليه وسلم وأشباههم هديا وسمتا دقا كالنبي ومال تاغن بوها كذي ما وحو دوريني ما علمي وحلا أقريا ما علمي وضط كوي بران كران معنوي ما صميني وحا معنوي سميني علمي وكو عمل فلكي سمعنا صميني يعني وعالم بعلمه لم يعلم ملا كعابد الوثن واتنو الله كبياي قف عالم وحا أبرتئا وكو عمل فلكي حكم الدون أني صنم عبدي مركا دقا كمهيمة. Waxaa kaloo haddana ka qaadanaysaa meesha Cumar ibn Khataab suu agtiisa ninkan ugu weynaa. Cumar ibn Khataab markay taagan tahay, naxam Cumar ibn Khataab ajal markay fadliga taagan tahay, laakiin cilmiga markay taagan tahay, suucuda meesha ayaa jooga. Ogowna nebiga markuu sameynayo job description, nebiga nin walbaba ee saxaabada ka mid a booska uu qalmo oo u cunta u dajin jiray, wax isku dhacyaaca iyo layskula qabsado iyo ana sidaan baanahay iyo looma dhamma iyo number walba laga dhex arka ma jirin. Nin walbaba wuxuu bartay booskiisa la dajin jiray. Nabiga wuxuu yidhi sallallahu alayhi wasallam afradukum zayd farad faraid meel rabtaan dhaxan in la qaybiyo zayd aadam wacalamukum bilxalaali walxaraam waxaa rabtaan cilmi xalaal iyo xaraam soo macaad aadam waaqra'ukum likitaabi lama qur-aan baa rabtaan ibnu mascuud aadam waandaakum sawtan yaa ugu cod dheero dadka addimay bilaal aadam. Nabigu kala qaybin jiray nin walba booska, yani arajul almunaasib fi lmakaani lmunaasib. Masha allah, qof walbaba eligibility leh oo ma aragtay qualified booskiisa la dhigaya. Saasuu nabiga sal l sameyn jiray, waana saas sababtay dacwadan ay runtii ay halka maanta igaarsiisanta ay ku gaartay. Laakiin ibn mascuud oo callaamahan ah oo qur-aankan socda iyadoo jooga, haddii la dhihi lahaa ninaan qur-aan shaqo kulahayn isaga ha looga dambeeyo iyadoo number la ilaalinayo, khatarteeda marka yeelan lahay. Qur-aanka meeshan ma soo gaareen, diintuna meesha ma soo gaartin. Tan waxay muujinaysaa waxuu nabiga sal lla alayi wasalam iyo sida ma aragtay uu saxaabadiisa marka nin wal booskiisa u dajin jiray. Waxaa kaloo ka muuqata Abubakar iyo Cumar khayrkii ku tartami jiray. Markuu Abubakar Cumar uu leeyahy wallahi maa saabaqtu aba bakrin, macnaheeda maaha adduunye maaha, adduunye hadday tahay maalinkii saqiifada oo ma aragtay lala mubaayicoonaya hoggaanka kula dhigi lahaa, u dhihi lahaa adiga amiir ma noqonaysa anna waa noqonaya ama laba dowladba meesha ka samays mila. Laakiin wuxuu kula tartami waa khayrkaas hebel u bishaaraha iyo walaalkan waxaan gaarsiiyey sadaqayaan laga hormarini jihaadka ninka ugu fangareeya noqo ninka waxaan samay intaas ay ahayd. Halkaa marka waxay muujinaysaa ibnu mascuud. Midda kale ibnu mascuud hadalkiisa markuu leeyahay maanta ma jiro qof sidaan oo kale faan maaha, way bannaantaa mararka qaarkii qofka in haddii mowqifka uu keeno, mowqifka hadduu keeno in yacni qofka waxa uu yahay inuu sheego mama qaarkii way bannaan tahay, wax marka kuma jabna. Sida nabiyullaahi yuusuf calayhi salaam markii uu ninka inta boqorku imi wuxuu yidhi ijcalni cala khazaa'in alardi inii xafiidun caliim, ii dhiib buu yidhi treasure manka iga dhig oo dhaqaalaha ii dhiib. Wuxuu yidhi waan midoo xafiidna waa nahay oo nin wax ilaalinaya, caliimna aqoonteedana waan leeyahy. Idan bacda haddaad aragtid maal wuxuun si kala ilaahayna aqoonta uu ku siiyo qarin oo aqoontii dadka u sheeg iyo waxaad markaa qaban kartid si markaa dadkii wax kugu aaminaan. Taana iyadana meeshay leedahay. Tayib, aan sii socono. Walaqad لم يكن عبد الله بن مسعود مبالغا او مبالغا له فيما قاله عن نفسه. بن مسعود هذا الكلام اسكا شيغي اي وحو اسكا شيغي اسغا كوما خيل دهران وكما بطين. فهذا عمر بن الخطاب رضي الله عنه يلقى ركبا في سفر من اسفاره. وات عمر بن الخطاب ومال المال ما كم يقول لك كل مي سفر
أسفارتيسا كميدة، والليل مخيم هبين كن قد عريا يحجب الركب بذلامي وقفك مسافر كأه وكد دبوري قد عركيس، يعني هبين مبدية وقفك صوص عضاي يسوي مركا يسوي جديد في سبع الأركي قد عر ماشي وكجاري مبدي ماشي وكجاري. وكان في الركب عبد الله بن مسعود صفر كأه صوص علي سو والدي وحل سعد عبد الله بن مسعود، فأمر عمر رجلا أن يناديهم. مركب عمر الخطاب مركب مؤقة السفر كان نين كان لسعد عبد الله بن مسعود هي مؤقة نين بيروحوا يري لا هلال ده كان مسافرين تاع يسوع قالوا واحد كتير هذا من أين القوم؟ كيف كتمادين؟ فأجابه عبد الله، عبد الله بن مسعود ماشي كتير وهرلي مركب سري من الفج العتيق من الفج العميق يسوي أولاد جيد وهذه فقابة مكلمة عمر. فقال عمر مركب فري أين تريدون؟ هذا كيف كوسي سعتان؟ قال عبد الله بن مسعود بقول جوابه البيت العتيق. البيت العتيق بيت كي قديم وكعبره. فقال عمر إن فيهم عالما، طب كان من عالم في جروبه للمركبة قفك عالمك جوابته بحنا كلماتك أديك سنة أي ترمينولوجي يسألك فهمها محل من عامية ما أديك سنة الفج العميق اللغة كلاسيكا ستاندر كحوجة بضا البيت العتيق وحاون أديك سنة كرنين عالمة عمر قدام مركب وضرين في جروب كان مسافرين تا وحكود جيبونين عالمة لكن ما أجا إنه هي عبد الله المسعود. المهم عمر قدام مركب وهو الرابع من كان عالم كأنه كذب وتوه أسئله مركب ساق وقف المركب. فقال عمر إن فيه عالما وأمر رجلا فناداه نبو مركب في بل هذا سؤاله أي ويدي مركب أي القرآن أعظم قرآن كم حاوين قرآن كإلهي آياتها كجري سورته آيات ده سورة ده يا أقول حق أقول. فأجاب عبد الله، عبد الله بن جعفر الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة آية الكرسي وشاي. قال عفر ناداهم نادهم أي القرآن أحكم قرآن كاو أحكم سن أحكم كحل لدي إذا وآيات متشابهة أن وذن نسخ أن كجر وإله أوليه محكمات كقرآن كوت المامول. قال عبد الله بن إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. آيات دي سورة النحل أوت المامي إن إلهي إن فري عدالة إحسان إذتك حكذا مخلصيه وهون إن كريب يا فحشي فحشي منكر يوحي لمد. قال عمر وحيد ناديهم عندنا بل قل واقع واحد كتر هذا أي القرآن أجمع قرآن في إلهي ما كلم العصره آيات دي أقول كل سن أك وأقو معرفة الشمس بضم قرآنك آيات صور رنكر قرآنك دمبا لأن قرآنك وحي سكوت تقول تقوى صوما هل آيات آيات دمبا صور رنكر. قال عبد الله بن فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. قفكي لي ماذا دور عز وحول ما أما أرمك وقربك ويرى ماتك وإشقا وأن أني قبن كريم أو خير أما شر يوم القيامة ولا كل ما يرى. فقال عمر نادهم كروا رواق وحاتر هذا أي القرآن أخوف آيات دي قرآن كجرت أو أقبق دين قليم بضان ضبك. قال عبد الله كذلك تاجه مر ليس بأمانيكم ولا أماني أهل الكتاب من يعمل سوءا يجز به ولا يجد من دون الله وليا ولا نصير. إذنك يديشين معها أهل الكتاب كانوا حيث كدع العيان ومعها يديشين معها لكن أرنك وحويا قفكي حميل لي ماذا يحميل يسال لقاء بالمرينة حق ألنا وحوليئة يوحو قرقار الدنيا هني جيل. فقال عمر ناديهم هذا نكره ولي عمر مركب ويسيب بحضي سؤال بضم مركب عصاء القفية أي القرآن أرجى قرآن في إلهي مركب الأقري آيات ده أقول رجدة بضم أقول رجاء أبو رسة بضم قفك مؤمن كامرك رجد ده آيات ده رجدة ده كو بيري ساي محيطة. فقال عبد الله قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه الغفور الرحيم. الدوم إذا حد الدوحات كتير هذا وريان لقى قوس أن حريص إذا حكى قوس أننا إلى الدنيا تضم ضعف أم حال إله وألي دم ضعف بذا أن حريص بذا. فقال عمر مثل نادهم وحد كتر أفيكم عبد الله بن مسعود عبد الله بن مسعود بعد كتر إلى المعقول ما سؤال عن سان واضح وقرآن كمن إلى الآيات أقول من بضم أقول بقدم بضم أما أقول بقدم قليم بضم أقول رجاء أبو رس بضم وجودها ترى ذا بضان معقول ما قف عادي إنه كجوا يقول عبد الله سعيد ما كجرا
قالوا نعم اللهم نعم ها عبد الله بن مسعود مركه علمي جيش هكذا شو جاسسنا من غير عمر بن الخطاب رضي الله عنه ولم يكن عبد الله بن مسعود قارئا عالما عابدا زاهدا فحسب موصى اهل من كل قاري وقران اقري او علم البضن او الدنيا الشقاء انا كلها انت كلية مهن وانما كان مع ذلك وحقوه لي قويا من حب بضن حوق اللي قال لي ما تي اود ما حازما قان قاد بضن وبمعنى نين ديزايسيف اللي وحقوه مجاهدا هالجماعه مقداما ان واقا اذا جد الجد مرك ضبط ايجارته ديالك سيته وقل الجد تانو وهلي له فحسبه انه اول مسلم على ظهر الارض مرك هذا ولا ما شيء علمي يتصالح مهل لكن انه ننجيس يا محمد جني فحسبه وحقفلا لن ارن كان نغير في اللانك الربا انه اول مسلم على ظهر الارض جهر بالقران بعد رسول بعد رسول الله انه يا مسلم كي يقول ري القران قر وقاضي مقشيه قال له ارضى يقول كذا نكون نور رسول كوها وحاحيي عبد الله بن مسعود فقد اجتمع يوما اصحاب رسول الله صلى الله عليه وسلم في مكه ما لنا ما كمل رسول كاسحاب سمك يسوي وكانوا قله المستضعفين وحين عند فرق كثير صو لا تقدر ريستو فقالوا المركز يحيي هذين والله ما سمعت قريش هذا القران يجهر به لها يجهر لها به قط إله من كل دارانيه قريش ولقيت ما يمغل القران كان قر له فمن رجل يسمعهم اياه واكنك كل كره واكنك مقشين كره من وجر قف مقشين كلن ولقيت انت دول استاي القران ومد الاقرين يا كل يران كره فقال عبد الله بن مسعود انا اسمعهم اياه انا قران مقشين انا ادر فقالوا مركو حين ان نخشاه عليك نخشاهم علي وان كاغا بقنين انما نريد رجلا له عشيره وحرنا من طل غير كسوجيد عشيره وتحميه الى لنيس وتمنعه منه كعلي نيس اذا ارادوا به شر هذا يدي بالضونه لكن هذا ما يهد غير كا وين يكون دفاعي كذا كما سوجيد وانه حاسكتها ماشي انا مكان مرتكو والاسكا فايوس فقال مركو دعوني فان الله سيمنعني ويحميني إداية إلهي سبحانه وتعالى إلى لنا ومكة قليها كان إيجا علين دون ثم غدا إلى المسجد حتى أتى مقام إبراهيم في الضحى كدب مسجد أكلها قوار برقن كتاهي ويسكو صوب هل كان مقام إبراهيم أي تاهي وقريش جلوس حول الكعبة قريش نأيو ليهين ويفرديان كعبة الهريري هذا ساود الحمين فوقف عند المقام وقرأ مركز المقام كنتو دول استاقبوا أفكا فرتو وأقيل بسم الله الرحمن الرحيم لكن رافعا بها صوت بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الله الرحمن كأ وقرآن كدت كبري وإنسان كأبوري بيان كإيسي وحلوش كبري أهدي سأقبت وما ضا يقرأها وأنا سورة قرح ذي له وصدا إيسا قال جير إيسان ونغن إيسا فبأي آلاء ربكما تكذبان القرآن كعروس إيسا لغم العبد فتأملته قريش مركز الساعة أي عندها أي مركز أكور كلمة ساعة مركز الله أجل وقالت ماذا قال ابن أم معبد أم حويل تبا له هل أقبأ أصبنا ذا إن بيطل بعض ما جاء به محمد هو نوع أقرنا يقول النبي محمد كان يصامه وقاموا إليه مركز الله صلى الله وجعلوا يضربون وجهه مركز قوض الله صلى الله عليه وسلم وهو يقرأ اسمه مجوج انت القراعي قران قوله حتى بلغ منها ما شاء الله ان يبلغ لنا ما مركا حوغا افرت جيس لوجين القران كيس قدر ما ينه عبد الله مسوي القران كيس وفد يا مركا ولا قراعي الا وكجار انت الى سبحانه وتعالى وقدر ثم انصرف الى اصحابه والدم يسيل من كذب وصلاته واصحابتي دي وصلاته الى دي جساء وقد فقالوا له هذا الذي خشينا عليك تاسا نكون ديدين انت اصلا كاجب قلبي انت كذي ما عندنا مكان كوعد علينا ان ابن سعود قول ان لقى صوره من دين نواتن او شيء ما تكسو قد فقال والله ما كان اعداء الله اهون في عيني منهم الان وان شئتم لاغادينهم بمثلها غدا في اله من كل ارتين هذا الهي ما حد يأتي لك اللي تام بيه سيدي هرب حد يقول لي تاني يعني حد يجي سهل انت تي هرب رجع بقدين باب الجوتو ويقول عصبايانو ولي هر ما تجربين لكن هذا حنو قاعده ماشي انه بوليه وحنا ماشي اني كوي الى بان كنت على تضاد دون دون صوم
بري حتى هم قال هذا إلا أنت نما صامين دون أبي. قال ابن ربيعة: لا لا لا، حسبك أنت صفوف، لقد أسمعت ما يكرهون. واحد بعد ما قشي سيكوب فلان هل كان مركب حمود الدين يسا جيس النين ديسي. طبعا مركب ابن مسعود لصفين هنا طبعا نيوحو أها مركب دقة ساقي لبدي سيشن شو آدي يدل يبين أو صحابة مركب قصلان والنبي يقول له والله ما أردتي جبل أحد إيه كعلس يعني ما ود بضن أو ضد سكب عنكرنا ماهم، لكن مشين ككود جيرو إيمان كالريحة وأنا أقول ترونتي هوشي مكان الربيع. عاش عبد الله بن مسعود إلى زمن خلافة عثمان. بن مسعود نولشي سوحي شو قارتي إلى وقت عثمان بن عفان ونو إمام دونتا خلافة عثمان رضي الله عنه. فلما مرض مرض الموت جاءه عثمان عايدا ملكو حرارغي أو حنونكي الدين كي تجي لها وكويمد أي وحا من أمير المؤمنين عثمان بن عفان، فقال له والله الوحيد ما تشتكي محك عبانيسا ما كان نوحا في لنا ما تشتكي دبر كان لقى حياة ودين بقى يقول إن هبين كيس مرة يكورا وحولها سار في لنا صمع أما الدولي بقى كلا قوادي يحول ذنوبي دبي كي يدي بقى حياة مركزي. فقال ما تشتهي محاد هذا جعلان له إن هو قط رحمة ربي إلهي نحريس السئنان هذا. قال ألا آمر لك بعطائك الذي امتنعت عن أخذه منذ سنين. هذا ميان قوسه في الصحنة حوله بيت المال، طبعا بيت المال في مشاعر بقى لا يقع ذنجري حوله المدبة دي دنيت الله هيد إيقان دي مرة بحق أطول لها وبيت المال المسلمين لا يقع ذنجري وعطاها هاجئة ومشاعر كاجئة مكو أمرايا مكو فصحايا مقاذنسا. قالوا لا حاجة لي لي دن كمل هي فهيسين سوى فيوكم قال النهضة يسوى أبنية كتب يحارق الرياح دن. قال وحيري يكون لبناتك من بعدك عثمان بقى وحيري هذه المشكلة ما لها هنا قبلها هذا إيه كون أقدر يا عبد الشيخ قبلها سابيلا دوني يجو لحال قلنا قن دوني شو قال. قال مركب فيري وحدها يا عبد الله بن سعود أتخشى على بناتي الفقر قبلها اندلاد وقبل قيس إني فقر يبان إني أمرتهن أن يقرأن كل ليلة سورة الواقعة وحان فرق بلي هذين والبابا إني سورة الواقعة قيام وإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول رسول كان دقيه كذا مغلي سجل من قرأ الواقعة كل ليلة قف في سورة الواقعة حبيب والبابا أقرية لم تصبه فاقة أبدا وقعد جاء يفقركم إيمانيا. طبعا أنت أولا وها أباها إن دول استغنوا حديث كان له قف في سورة الواقعة أقرياي قاعد مسو قهاريسو. طبعا حديث كان سيدة والمناوي وتمامي في لسنة كي صورت أبو شجاع بكجرة من أبو شجاع نقوم قعابه ونن عتقان أنا يعني جرين إنه جوزنا مركي كتاب كيس العلل ويمد بروحه إلى أحمد بن حنبل وحلقة صحيح حديث كان إنه أها أما نيكا كان حديث ولن إلى منكر الحديث حديث سان لو قول سادست العلماء ضو وحيكو عليان إلا يو روح إلا كو إنه انقطع كجر سنة كيس ما حرير معه لا بأنه منكر يهي أو راوي ولنا كلي حديث عن باري كلي سد حديث إنه ضعف وكجره مالك لدونا أفر إنه إسبرامبر وكجره شن إجماع العلماء إنه ضعف كجر حديث كان. طبعا وحلا لا يابنا ما هرنا من كسر برار الجنة وحاج جري نوان مشاكني ما أقام درسي يعني درسي كلا وحوها وحاج جري فترة من الزمن ويميد وقتي دتكو الدنيا رع نقدين تامرك واحد كان ده دكتور يعني كمشكولان قرآن أقرسي ولا كمشكولان رجع مرك أقول فكره يري سدت كأن أرجع ليشين الكتاب إلى إني أقريان وإن أحاديث أديار إن دكتور جعل ليسيس مرك نين أيديه جن نوح ابن أبي مريم ومعروفها أي واحد لقى سعدت إنه يروحان دجي أفرت أن كونه حديث عن دياري بفبركيد أنا أسميه بالحديث وعن تلمام النبي كيمي وجيت كي نوح أمر كان أركيب يردت إني كمشكولان فقه الإمام الشافعي الإمام أبو حنيفة بعض واحد ربي ذاتك إنك تسوي الجيديو كو مشقولي القرآن أقرس صدرتي واحد دي حديث له قف كي سورة دان أقري كنت الملك بحاجة أجيلس قف كي أقري أفرتن صمدا أفرتن معركة ملك بحاجة سورة دقيس إنت وحيو هلية وحياة بضان ألا دجي أي إدك دجي. ولذلك أحاديث 99.9 أو ججب ولي أوهنيو
أحاديث كسو على فضائل القرآن صحمها محايا لي إذا قال أجيهي أنت أيهين ويكوبين لكن وحن ترى ضبضان وقف كيسان وأقرية مال كيسان الأقرية استضوات مالك بازمان كودا حقا لو جيدة جنة أنت كد عيسى وليالك وحن صوم مري قاعدة المحدثين جارهان ألفيت السيوطي مركب الأقرية وحير وما به وعد وحير نظم يتحدي قبقى وحير هذا دارو عالم هذا دارتي عمل معنا لهين ان انتاس يعني مثلا قفكي موبايل كان حاجه ادرج وحاسود دقيس كنت ملائك افرتن بحق وجيلس اف هداد اردت عملا معناه لهين ولا بونبونين يهرت ضعفي اني اوغوبي يعني معنى دمبي ان ساوسي وينين هدي لي انتاس انتاسو عذاب تضرب الصنا هوس لو جيده مركز حق لو جيده مركز حمد هداد اردت اني حديث انه ضعفي اوغوبي مركب بالينتاس اذا خطرت اذا لكن وعلنا سوره الواقعه تيجي ساي سوره تستو قران في قفكي اقليه فقري ولي مسمعتي لأن النبي سجير من لم يتغنى بالقرآن فليس منا وحين علماء ترجحين يا عبد العزيز القاري رحمه جزاه الله خيرا يرجع لم يتكوه لي من لم يتغنى الله تفسير بالغوفة السيرة من لم يتغنى إن عدت لغو قرحي من لم يتغنى إن قفك قرآنك وكد يقتوما مركا وحا حب بضن بيديه تغنى إن لو لجيه قفك قرآنك وارك إنه يعني قلبي يسبو حيو قفكي سيدا دريما قفكاس ولقيس فقري ما أركي بإذن الله سبحانه وتعالى وأن الدعوتين أن أمرين مقطع وأيمن سويدي أوليه وكهل ليه مصيرة ذاتك حفاظ قرآنك إلهي حفدي ذاتك وحيري لو أقبقي ما يقول قفك إلهي قرآنك إلهي دوشة كتابي أنه فقري في الحياة يعني ما صار مريض دونت لكن واحد لو بهاي هاي قرآن كان إلى دو أريتين إنه هي كنزي إنه يسوي ملي نسكب بدنيا إنه واحد وضبه ويقف إنه أركي قفك مركو دريما قران تبيد الله سبحانه وتعالى جاب كذا مرة دونه ما نجعمه ورسن دون دين إله سبحانه وتعالى مركب ديقي أما ذو سورة الإخلاص أقري أما البقرة أقري أما الواقع أقري أما ما أردت سورة ده دون تأقري قران في إسحاق هو فعلا مركا وعلينا رواية أن قيد تنضم به ضعف يا سعود ما أسود جديد ولما أقبل الليل هبينك مركا الجاري لحق عبد الله بن مسعود بالرفيق الأعلى وأجري ولي حق الله تري لكن هو نفبحي ولسانه رطب بذكر الله إذ عرف كيسه وحسك إلهي كقوين نبي بآياته البينات وساءه لذون يوم إلهي آيات كيس عدد فصلى عليه جموع من المسلمين ضد فربضن أمسلمين كمالك كنت كذا فيهم الزبير بن عوام وهجر ثم دفن في البقيع بقيعنا والروح بالي يرحمه الله وقف في مدينة النورة والتوبة قورت البقيع مركز التوبة هل كاسي مركها قبل يسئك حباليه رحمة الله عليه ورضي الله عنه وأرضاه صلى اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.